زهر زندگي آ. توڙي جو تو انهن کي نه سڃاتو، بقول تنهنجي ته انهن کي ٻٽون ٻڌل هيون، ائين نه؟ پر جيتري قدر مان سمجهي ويو آهيان، اهو رهزن ۽ ملوڪ وارا هوندا. اهي ئي هيا هالار خان، کڻي جو انهن پاڻ کي لڪائڻ جي ڪوشش ڪئي، پر مون انهن کي سڃاڻي ورتو. هيبت کي ڌڪ لڳڻ کان پوء اهو هالار هوشيار ٿي ويو هوندو. هاڻي توهان جيڪو به قدم کڻو نه، سوچي سمجهي پوء کڻجو. توهان بي فڪر رهو ڪمال خان، هالار خان ڀلي ڪيڏو به هوشيار ڇو نه ٿي ويو هجي، هن کي ٻن ڏينهن ۾ گوڏن ڀر جهڪائيندم. نه خيرو نه، جلدبازي نه. آلار جي نمبر کي پوئتي رک. اهو ٻڌاء ته ٻيو ماڻهو ڪهڙو هيو؟ اصغر ته منهن ڪري ويو، باقي هن وقت لاهوتي گڏ اٿس. پهريان هن لاهوتي کي ٿا ليٽايون، پوء هالار جو نمبر هوندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.